پوئتي ٿي وڃان. ها بلڪل آئون بيحد ٿورائتو آهيان محترم جناب بچائي جوکي صاحب جو جنهن مونکي 500 روپيا انعام سان نوازيو منهنجي لفظن جو قدر ڪندي وڏي مهرباني ڀاء بچائي جوکي صاحب جون ۽ وڏي مهرباني ڀاء بشير جوکي صاحب جن جون مولا سلامت رکي واه واه پاسا پٺا هلو پوليس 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 ٿڌا ٿيو ٿڌا ٿيو ٿڌا ٿيو تاڙي لڳي تاڙي لڳي واه واه ڪيا بات. يا مان ٿڌا واه واه. هڪڙي پاسي پهلوان سجاد راهوکڙو ۽ ٻئي پاسي پهلوان امتياز لکياڻي ٻئي قد بت ۾ وزن ۾ برابر تمام بهترين پهلوان ۽ سومار بگيري کي آئون سلام پيش ڪريان ٿو جنهن جي اڳواڻي ۾ اهو ملاکڙو هلي رهيو آهي واه واه سومار بگيرو اسان جو پراڻو پهلوان آهي. واه واه امتياز لکياڻي ۽ پهلوان سجاد راهوڪڙو باقاعده کڻي پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي اهڙي ملهه سائين تاڙي لڳي سجاد راهوڪڙي جي لاء تاڙي لڳي امتياز کي خبر ئي ڪونه پئي مٿان ڪيئن جهاز هائي جيڪ ٿي ويو هل دير ئي ڪانه ڪئي تاڙي واه واه ٻئي قد بت ۾ برابر هي تمام بهترين پهلوان آهن اهو جوڙ ڏسڻ وٽان آهي سانگهڙ ۾ به هنن جوڙي تي خدا.